شادی تو بعد بالکل گم ہوئی گئے۔ تکو نا، اس ہے دیر سہی مگر آئے تو صحیح ہے نا۔ بہت درست ہے۔ درست ہے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں نعمان مغل اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ جناب، خوبصورت نئے ولاگ کی تساں کی آخنے آں ویلکم۔ جناب، اج نا ولاگ انٹرسٹنگ ہوسی، مس نہ کرے، چینل کی ساڑے کی ہن ہی جلدی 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 سبسکرائب کرو اور شروع کرنے اج انٹرسٹنگ ولاگ۔ موسم بڑا ہی خوبصورت بنتا ہوا جناب، ٹھنڈی ٹھنڈی ہوا جیڑی ہے چلی رہی ہے ماشاءاللہ۔ اور ادھر علی جناب ناشتہ کری رہیا ماشاءاللہ۔ کیا کری رہے ہو؟ انڈا تے نال پراٹھا۔ پراٹھا۔ سکول؟ اور تساں اپڈیٹ دینا چاہنا جناب، علی سکول ہوئی گیا پاس، اجے رزلٹ آیا کوئی نہیں؟ کوئی نہیں۔ اجے رزلٹ نہیں آیا؟ نہیں۔ اچھا، اچھا، اچھا۔ اس جناب پنجویں نے پیپر دتے، ہن تکنے پاس ہونا، فیل ہونا، امید ہے، کیا امید ہے، پاس ہی فیل نہیں؟ پاس۔ پاس ہونے نہیں۔ ادھر ساڑیاں مرغیاں اور ادھر موٹر سائیکل بھی باہر کڈیا۔ اور اج کدھر جلاں میں تساں دسنے آں، باقی گیٹ کھولنے آں، گیٹ ہن کھولنا پیسی۔ تے باقی پھر نکلنے آں تے جلنے آں کہ کدھر کدھر جلاں تساں دسنے آں۔ چلو جی، بسم اللہ الرحمن الرحیم، چابی آن ہوئی ہے جی۔ باہر جناب میں موٹر سائیکل کڈیا تے یقین منو اتنا سوہنا ویدر بنتے آ۔ ادھر جناب رستہ پاروں کڈی رہے، محلے آلے اپنے کم کاج لگے ہوئے ماشاءاللہ، تے میں اپنے کم کاج لگی پینا۔ چلو موٹر سائیکل میں نیٹلی ٹالے آں۔ اکثر بندے پچھنے، تساں گھرے نے اگوں تساں موٹر سائیکل ٹالے ہو، بڑی گہری کھائی نظر اچھنی واقعہ۔ اے تکو بہت گہری کھائی ہے۔ اور بڑی احتیاط دے نال میں ٹالنا ہونا، دوئے بریکاں ٹائٹ کرے تو جیڑا نا میں نیچے ٹالنا ہونا موٹر سائیکل۔ کوئی پتہ نہیں ہونا برے وقت، لیکن تساں بھیناں بھراواں نی دعا ماڑے نال، می کچھ بھی نہیں ہونا انشاءاللہ، انشاءاللہ۔ اللہ نے پاسوں خیر ہونی چاہینی ہے۔ تے باقی چلو موٹر سائیکل نیوٹرل ہی جان دینے آں، چلو۔ تساں دسنے آں جناب اپنے دادے نا گھر، اے ماڑے دادے نا گھر ہے ماشاءاللہ۔ اتھے انہاں منجھاں ماشاءاللہ گائیاں وغیرہ رکھیاں، ٹھیک ہے، اساں بکریاں صرف رکھیاں، بکریاں تے ککڑ، انہاں گائیاں منجھاں وی رکھیاں ماشاءاللہ۔ اے تکو ماشاءاللہ انہاں پورا دیسی ماحول بنایا وا۔ اور اے جتنے سارے گھر ہیں، سارے اپنی فیملی نے گھر ہیں ماشاءاللہ، ٹھیک ہے۔ اور ہن محلے نی جیڑا نا گلی وچ گزرنا پیا، آئے تیرے پنڈ دیاں کچیاں سڑکاں تو میں موٹر وے قربان کراں۔ تکو موٹر وے۔ کیڑیاں آندے نے بچے سکولوں؟ واہ جی واہ۔ بچے سکولوں چھٹی بھی ہوئی ہے جناب، تے اساں اجے ہن گھروں نکلے ہیں، ناشتہ مسئلہ کیتا۔ اے جناب ساڑی مسجد، بلال مسجد۔ پار تکو جناب، واہ جی واہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب محترم، کیسے ہیں آپ؟ شکر اللہ نا، آپ سنائیں۔ الحمدللہ۔ ٹھیک ہے۔ کیا ہو رہا ہے آج کل؟ کچھ بھی نہیں۔ کیا کرتے ہیں؟ کچھ نہیں، بس گھر آئے روٹی لینے کے لیے۔ اچھا، گھر آئے ہیں، کیا لینے کے لیے؟ کھانا لینے کے لیے۔ کھانا لینے کے لیے آئے ہیں، ہاں۔ یہ وہ بندے جس سے میں بائیک دلواتا ہوں، پکا ان کا سروس اسٹیشن ہے، ماشاءاللہ۔ اور سنائیں، کیا حال چال ہے؟ شکر ہے ماشاءاللہ۔ ملک کی صورت حال کیسی ہے؟ ٹھیک ہی ہے بس۔ ٹھیک ہی ہے، سردی ہے، گرمی ہے؟ درمیانہ موسم ہے نا، سردی۔ درمیانہ ہے موسم، ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست، گڈ ہو گیا۔ چلو ٹھیک ہے، پھر گپ ہوتی ہے آپ سے۔ ماشاءاللہ جی، سوہنے فوٹو بنانا تساں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیسے ہیں باس آپ؟ فٹ فاٹ، شکر۔ معذرت، آپ کو ویٹ کروایا، اس کے لیے ہم معذرت کرتے ہیں۔ تھوڑا سا لیٹ ہو گیا کیونکہ ابھی ناشتہ ہم نے کیا ہے ابھی۔ کوئی بات نہیں۔ یہ بڑے خوبصورت نظارے ڈڈیال کے پل کے پاس آپ بیٹھے ہوئے ہیں۔ آئیں، دیر نہ کریں، جلدی جلدی بیٹھیں، بائیک پہ بیٹھیں، پھر چلتے ہیں، ٹھیک ہے؟ تو اگلی سٹوری آپ کو بتاتے ہیں۔ جناب محترم، اج اساں جانا ہے جی انیس سکواڈ کی ملنے واسطے، ٹھیک ہے؟ تے ادھر جلساں، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کافی دیر ہوئی ہے اس سائیڈ کولا گئے، دلیا جٹاں والی سائیڈ پر۔ اج اساں اچانک چھاپا مار رہے ہیں جڑے کہ بایا شایا کوئی نہیں، جلے اگے تکنے کیا سٹوری ہونی ہے۔ جناب پہنچی گئے ہیں جی فائنلی جرائی بازار وچ۔ چاچا، السلام علیکم۔ چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ یاد ہے ساڑی ویڈیو بنائی سی؟ ہاں۔ ماشاءاللہ، انگلینڈیاں سو راز کھولی اوڑے سن سارے۔ راز کھولی اوڑے سن۔ او میں ناراض ہونے سن۔ ناراض نہیں ہونا چاہیے۔ ناراض نہیں ہونا چاہیے۔ ہاں، نہیں ہونا چاہیے۔ بالکل، انہاں آیا سی جناب، چپے چپے پر کول پایا ہوا انہاں۔ ہاں۔ میں یہ گل آیا سی، تو رہو اتھے۔ ہاں۔ جے نو رہنے تے پھر بندے چھوڑو کوئی اتھے نے۔ ہاں۔ اتھے۔ چل اوئے۔ چاچا اور نال کمے پر فوکس ہے، ماشاءاللہ، انہاں پارے دکان کم کرنے ہی تھے۔ کم کر۔ ماشاءاللہ جی، اچھی گل ہے۔ چلو، تساں ڈسٹرب نہ کرے، سو کم کرنے ہو، پھر انشاءاللہ گپ ہوسی، ٹھیک ہے؟ اساں دلیا جائی رہے تساں علاقے چ۔ جی، دلیا، نہ، نہ، ویسے پھرنے ترنے دا جان شان کوئی نہیں۔ جان شان پتہ نہیں کس نی سی۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ چاچے نے ویڈیو بنانے تھے۔ چاچے نے ویڈیو بنائی سی، بہت وائرل ہوئی سی، ماشاءاللہ۔ ماشاءاللہ، بڑے انہاں راز کھولی اوڑے سن سارے۔ چلو، چلو۔ چلو پھر۔ جلے آں جناب دلیا جٹے روڈا پر، اس روڈا پر جناب دلیا جساں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، بڑی خوبصورت جگہ اس ٹائم آئے آں۔ اس جگہ کیا آخنے آلا؟ دوک آخنے جی۔ دوک، بالکل جناب، دلیا جٹاں تے جرائی توں اگے ہے۔ ماشاءاللہ، بڑی خوبصورت جگہ ہے، ٹھیک ہے۔ نیچے تکو ماشاءاللہ پانی چلی رہیا، بڑا ہی خوبصورت ہے۔ نیچے آبشار ہے، نظر نہیں آئی رہی۔ تکو ماشاءاللہ جی، ماشاءاللہ، آؤٹ کلاس، آؤٹ کلاس ماشاءاللہ۔ ہن جلے آں، تکو ادھر ہائی ایس وغیرہ چلی رہی ہے ماشاءاللہ، ٹرانسپورٹ ماشاءاللہ۔ ہن جلے آں اگے دلیا جٹاں نی طرف، اے روڈ جاسی اگے۔ فائنلی جناب پہنچی آئے آں انیس بھائی ہوراں نے گھرے کول ہی، بالکل جناب اچانک چھاپا ماریا آ۔ السلام علیکم۔ جناب، کیا حال ہے؟ الحمدللہ، ٹھیک ٹھاک، اللہ شکر۔ تساں سناؤ، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کدھر غائب ہونے اج کل؟ بس گھر بار۔ گھر بار۔ ہور سناؤ، کیا نویں تازی ہے؟ اللہ نا شکر، تساں سناؤ، کیا حال چال ہے؟ الحمدللہ، اللہ نا شکر۔ بڑے دھڑے ما دسی ہو۔ تکو نا، تساں تے نہ دسے، چلو اساں دسی آئے آں۔ تساں کی خود آئے آں تساں کول اج۔ تساں نے سارے گلے شکوے دور کیتے۔ انہاں جناب آخیا کہ تساں اساں کی جڑا نا ملنے آستے کوئی نہ اچھنے۔ اساں ہر واری پلاکا اچھنے، تساں ادھر کدے آئے ہو دلیا؟ اج میں سارے گلے شکوے ختم کرنے، اساں آپو ہی لگے چلنے آں۔ بالکل۔ ہن خوش ہو؟ ہن خوش ہاں۔ ہن خوش ہو؟ خوش۔ تکو نال buy one get one free، ایک کے ساتھ ایک فری ہے۔ اے بھائی، انہاں تعارف۔ انہاں تعارف، اے بھی دوست نے پرانے بچپن نے کلاس فیلو۔ اچھا جی، اے بیٹھے ہاں دکاناں پر، ماشاءاللہ گپ شپ لائی ہے۔ ہاں جی انیس بھائی۔ جی جی۔ ماشاءاللہ علاقہ ساڑا بڑا ہی زبردست ہے۔ اے خالی مین گئے سارا مسئلہ سا فیس کرتا ہوسی نا۔ روڈ، میں اگے انہیں کی بانا سا لگیا، میں کہیا کشمیر نی آزادی نہیں ہونے کی تے نہ دلیا نی روڈ بننے کی ہے۔ واقعی۔ چانس ہے، کیونکہ اس پتہ بلے بلے کم لگے ہوئے ہیں۔ ہاں۔ لگے شگے ساڈا بننے۔ اس طرح کہ رمضان تو بعد شروع ہوئی جائے روڈاں نا کم۔ شروع ہوئی جائے۔ ماشاءاللہ۔ یقین منو کہ اگر گل کیتی جائے دلیا جٹاں تے ناڑ نے بندے اتنے تگڑے نے پیسے لحاظ نال، پھر بھی اگر گل کیتی جائے کوٹھیاں بھی اتنیاں، پھر روڈ بہت ماڑی ہے۔ لیکن ناڑ نے بندے نے یہ خاصیت میں گل تکی ہے، انہاں پل بھی بنوایا اپنا، انہاں جی اپنی جڑی مین روڈ ہے، جس طرح یہ روڈ ہے، اپنی مین روڈ بھی انہاں اپنے پیسے نال بنائی ہے۔ ماشاءاللہ۔ چلو جی، اساں نی دعا ہے، اساں نی روڈ بھی بنی جائے۔ نالے انیس بھائی دا کوٹ چکسواری شفٹ جیسا اپنا مکان بنانے ہوئے۔ ہاں، جس طرح اساں اے روڈ بننی نا، اس جیسا شفٹ ہوئی جیسا چکسواری۔ فائدہ کوئی نہیں۔ ماشاءاللہ۔ تے باقی جناب بیٹھے ہاں، گپ شپ لائی ہے۔ میں بھی دلیا جٹاں کافی ٹائم تو بعد آیا، شادی تو بعد، مطلب 5 مہینے بعد میں ادھر چکر لایا آیا۔ تے بڑا اچھا لگا ماشاءاللہ، اچھا ٹائم سپینڈ کیتا ماشاءاللہ۔ اے کوئی دکان شکان سی، بوتلاں شوتلاں پیتیاں نے تے کو اچانک آئی گئے ہیں ماشاءاللہ۔ اچھا، انیس بھائی نال اچانک آئی گئے۔ بالکل، بالکل۔ ہاں جی، اے نعمان بھائی نا چینل ہے، او اس ٹائم اتھی موجود ہیں، بھائی رو اسے لبھی گئے اور او نعمان صاحب نا انٹرویو لے رہے ہیں۔ تو پتا کہ بڑے مشہور جے بندے ہیں نا۔ بے شمار کے یوٹیوبر ہے سن نا، تے او ویڈیو وغیرہ بنانا سن، میکی شوق پیا۔ چیک کرو، چیک کرو۔ تھوڑا یار دلیا جٹاں دا پھر ظاہر ہے ہن فیمس بندہ نا، تو فیمس بندے نے انٹرویو ہونا ہونا ہے نا۔ اچھا جی جناب، ماشاءاللہ انیس بھائی نال گپ ہوئی ہے، مطیع بھائی بھی آئی گئے سن، گپ شپ لائی ہے کافی دیر، ادھر اپر گئے ہاں، پھر تھوڑی آیا ماشاءاللہ، تو ہن دیو اجازت۔ اللہ سوہنے۔ اس الوداع نا ٹائم آئی گیا۔ ٹائم کڈیا آیا اتھا۔ ٹر گئے یار۔ نہیں، نہیں، ہن ٹر گئے یار محبتاں والے۔ ہن گلے شکوے دور ہوئی گئے نا سارے۔ دور ہوئی گئے، دور۔ کونی دور ہوئے بھائی جی۔ کیاں؟ تساں کہڑے ٹیمے پر آئے ہو؟ دسے بغیر آئے، دسے بغیر آئے۔ بھائی تاں میں یہ بننے نا مقصد ہے بھائی۔ یہ کوئی کھانے پینے انتظام کرو یار۔ نہیں، تساں بھائی تاں آئے ہو سائیں۔ تے چلو ہن آئی گئے نا، ہن کوئی کھانے پینے انتظام کرو نا۔ تساں کی جرمانہ پیا، پینڈنگ، او کرو نا کچھ۔ نہیں۔ اے جناب، واپس جانے پے ہن۔ دوستاں یاراں نال گپ شپ لائی، ماشاءاللہ اچھا ٹائم گزریا ہے، جیڑا 1، 2 گھنٹے گزارے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اچھا جی جناب، اس ٹائم میں موجود ہاں ڈڈیال امب۔ ماشاءاللہ جناب، اتھا والی بال نا میچ سی، تے میچ تکنے واسطے جناب اج آئے ہاں۔ جناب، اساں نے ایک بھائی ہے، شفاقت بھائی، ماشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور سناؤ، کیا نویں تازی ہے؟ بس اللہ کا کرم۔ تکو راجستھان بھی آئی ہے، میچ تکنے میں بڑے ملاقات بھی ہوئی ہے۔ شفاقت بھائی نے ماشاءاللہ چینل ہے، کافی دناں تو آنا تھا کہ انہاں نال ملاقات ہویا، ماشاءاللہ ملاقات نہیں سی ہوئی رہی، اج آخر کار ہوئی گیا ہے۔ کیسا چلی رہیا والی بال نا میچ؟ بس جی زبردست ہے گیم۔ سبھی شوقین ہو والی بال ہے تے میں بھی جناب۔ ہاں بالکل۔ اور سناؤ؟ تکو شوقین ہے، رش ہی رش ہے، جلے ہو؟ اچھا جلے ہو۔ اچھا جلے جناب، والی بال نا میچ تکنے ہیں۔ دعا، دعا۔ اور سناؤ؟ صحت طبیعت؟ ماشاءاللہ۔ شیر آغا صاحب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ آئی جو۔ جناب ماشاءاللہ میچ تکیا آ، زبردست چلی رہیا۔ اساں اج لوگ اتھا بہنے آں، گپ شپ لانے آں، کوئی کھانے پینے آں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، بڑیاں سوہنیاں بکریاں بیچنے ہو سر؟ کیا ریٹ لایا نے؟ زیادہ منگدے 35، 35۔ 35، 35؟ ماشاءاللہ جی، کیا کمال دیاں بکریاں۔ اگے عید قربانی نی لگی، اس نے لوگ بیچنا شروع ہوئی گئے ماشاءاللہ۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ اور سناؤ، کیا نویں تازی ہے؟ نویں تازی ہے جناب۔ الحمدللہ، اللہ شکر، ٹھیک ٹھاک۔ سناؤ، ٹھیک ہو؟ سو میچ تکنے تے آئے ہو؟ نہیں۔ شغل تکنے تے۔ شغل تکنے تے آئے ہو؟ ہاں، پہلے سے آنا ہے، چلو پھر ہی۔ ہاں، ماشاءاللہ۔ اور سناؤ، کیا گپاں شپاں؟ بڑے عرصے بعد ملاقات ہوئی جناب، شادی تو بعد بالکل گم ہوئی گئے۔ تکو نا، اس آیا دیر سے ہی مگر آئے تو صحیح ہے نا۔ آئے تو صحیح ہے، لیکن درست آئے، بہت درست آئے۔ درست آئے۔ بہت درست آئے۔ اور کیسے معاملات جائی رہے؟ الحمدللہ، زبردست۔ تساں سناؤ، کم کیسا چائی رہیا؟ الحمدللہ بہتر۔ کشمیری ولاگر جناب جاننے ہو سارے بھیناں بھرا بخوبی ہیں جی۔ نہیں جی، کچھ گھٹ جانے۔ ماشاءاللہ جناب، عمرے نی بہت بہت مبارک ہووے تساں کی۔ ماشاءاللہ۔ جناب، اساں نا موڈ بنی گیا بریانی کھانے نا، ڈڈیال پا غازی بریانی۔ اساں آخیا چلو اتھوں چلنے آں، بریانی کھائی کناں۔ آئی جو، آئی جو۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا سیٹ اپ بنایا نے ماشاءاللہ۔ تے بہنے ادھر۔ ایتھے بہی جو۔ ماشاءاللہ جی، اساں نی جیڑی ہے نا بریانی وی آئی گئی ہے، ٹھیک ہے۔ چیک کرو زبردست۔ کیڑی بریانی ہے جناب؟ کراچی بریانی۔ کراچی بریانی، ماشاءاللہ جی۔ ڈڈیال بیٹھے ہاں، کھانے آں کراچی بریانی۔ چیک کرنے آں جناب۔ ٹیسٹ ٹھیک ہے ماشاءاللہ۔ جناب ماشاءاللہ جی، بریانی وغیرہ کھادی ہے، بڑا زبردست سی، مزہ آئی گیا قسمے۔ دراصل بھوک لگی ہوئی سی، دیہاڑی روٹی شوٹی کونی سی کھادی، ناشتہ لیٹ کیتا سی۔ سو سمجھو کہ رات نی ہن ہوئی ہے، ہن کوئی چاہ شاہ پینی ہے تے پھر اگلی سٹوری تساں دسنے آں، پھر واپس گھر ہی جساں نا۔ اچھا جی جناب، ہن اساں اک ہور ہوٹل پر آئے آں، اساں چلو چاہ پی کنے آں، بریانی ہے تے بریانی دے اپروں چاہ پی کنے آں جناب، کیاں کہ ڈڈیال بیٹھے ہوئے آں۔ میں نا کیا ہی بات ہے، میکی تے شعر یاد آئی گیا۔ ڈڈیال ہوٹل تو چاہ پیتی، ڈڈیال ہوٹل تو چاہ پیتی، تیریاں من من کے اساں زندگی تباہ کیتی۔ جناب گپ شپ ہوئی ہے، کھادا پیتا ہے۔ ہن اس ٹائم جناب اساں موجود ہاں ڈڈیال بائی پاس نے کول۔ شفقت بھائی، ماشاءاللہ اچھا ٹائم سپینڈ کیتا ہوا ہے، ٹھیک ہے، ماشاءاللہ یاد رہسی۔ اور کوئی ساڑے علاقے چکر لاؤ، انشاءاللہ تساں کی باقاعدہ اپنا علاقہ وزٹ کرایا جائے۔ ماشاءاللہ۔ چاچا جی کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہے پھر، اساں کی دیو اجازت، انشاءاللہ جلنے ہن واپس گھرے نی طرف۔